عمر؟ عمر کیا؟ کیا؟ موسم ءِ نام شیشلو ایں۔ شیشلو، شیشلو۔ آ جان، فدا بلوچ۔ چونے، جوڑے، رڈے، وشے، برابر۔ سلام، سلام گلیں راج، ہر کجا ءَ وش و سلامت بات ئے۔ مرچی ما شمارا کسانیں ولاگے پیش داریں وتی کیمرہ ءِ چماں۔ مرچی ما در اتکیں یک سفرے ءَ، سفر مئے کیچ ئیگ ات اور ما دیت موسم سک باز وشیں، باز دلکشیں، مافری نود انت۔ تو من و ڈاکٹر ملا صالح جو مئے ناکو انت، مئے کماشیں، باز خوشدلیں انسانے۔ تو آئی ءَ ما ہمے ریکویسٹ کتگ ءَ مرچی سائیکل ءِ سرا رویں، انشاءاللہ کیچ ءَ وتی کارے مارا ہستا کسانیں۔ تو ولاگے ہم بنائینیں اور سائیکل ءِ سفر ءَ انجوائے کنیں، باز وش بیتیں۔ تو آ یک باز خوشدلیں انسانے ملا ڈاکٹر صالح صاحب۔ تو ما در اتکیں سفر ءَ، ما انچو کیچ ءَ کہ سر بوتیں تو مارا ہور ءَ گپت اور باز انجوائے بوت بھئی، اور مارا انچیں وڑیا ما انجوائے کنان کو۔ بیائے دیم سفر ءَ شمارا پیش داریں، بچارت ولاگ ءَ۔ السلام علیکم، گلیں چاروکاں، ہر کجا ءَ وش و سلامت ببات ئے۔ اے شمئے کیچ ءَ، ما اتکیں مرچی کیچ ءَ۔ اور چہ بنت ہوریں زبردست شنزانیں۔ مرچی جمبر ءِ موسم ءَ ما انجوائے واسطہ در اتکیں، گاڑی نہ زرت، ما گو کہ انجوائے کنیں، زبردستیں و انجوائے سائیکل سرا انچو سک وشیں۔ اور اے جاگہ نے تربت ایں۔ دیما چی بھی من پیش داراں۔ سلام گلیں چاروکاں، ما ولاگ بنائینگا، بنائینگا تربت ءَ ترگاں، کے مئے دپا کپتا؟ عمر؟ عمر کیا؟ کیا؟ مئے ہستی، مئے بلوچ، مئے ٹیلنٹ، عمر کیا جان مئے۔ واجہ تو وش جوڑے۔ چون واجہ تو؟ جی، موسم ءِ نام شیشلو ایں۔ شیشلو، شیشلو، واقعی، واقعی۔ وشے۔ وش۔ ریدی مرچی بہترین وشیں موسمے۔ مرچاں نشتہ انجوائے کنگے تو وتی بازار ہر کجا خیال دارے۔ ہمیشی کار مار کتگا، ما اتکیں شاپور ہوٹل ءَ نماز وانیں، اللہ عبادت کنیں۔ اچھا، دوران سفر ہر وقت دو رکعت نماز با فرض نہ تئی سرا۔ تو ہر وقت دو رکعت بوانے سفر آئے اور لازم لہتے ہستیں کہ نہ ٹیم بستیں چوشیں نہ، احکام، احکام اتکا ہرچ وڑا، ہما وڑا کہ نبی ءَ گوشتا ہما وڑا ما شمارا کنیں۔ زبردست ہور ایں، زبردست ہور ایں بھئی۔ کیچا پورا ما ورگ دا وارتگ و در اتکگیں۔ بلے چاروکاں اللہ تعالی وش و سلامت بکن۔ ہور ایں زبردست۔ اور ما بھئی مزہ گرگیں، مزہ ہور ایں، مزہ۔ اوف۔ مہربانی جان۔ وقتی جو ملک ہستیں، اودا ہور بی مردم سک ٹینشن باں، پریشان باں، تو ہور ایں۔ بلے مئے ملک جو ہور بیتی نا، اوہ، سک زبردست، سک۔ زبردست ہے تربت۔ آہیں جہان ءِ گوہریں گنجیں بلوچستان مئے۔ دنیا کوچگاں، کور جو و شہ کور و زراں، جی پہ نگور دیمیں دہاں، کب و کٹوانی رماں، آہو گو آسکی کردگاں، کوہ پاچن و گڈ و گوراں، کرگوشکی واب و واہگاں، پتار و بون و گرنچناں، نرمیں سکانی چمگاں، کوہانی برزیں چیدگاں، آچار و زکیں بینگاں، جگر و گونک و کلڑاں، جگر و گونک و باگ و بہارانی بچار، کشت و کشارانی بچار، چالنگا داں ماڑیا، چالنگا داں ماڑیا، ساوڑ کنارانی بچار، دراہیں جہانے گوہریں گنجیں بلوچستان۔ ہمیشی گلیں چاروکاں ما پدا اتک و سر بوتیں کلاتکا اور کلاتکا ناکو صالح یک ہوٹلے آ وقتی اودا چاہ زبردست اٹ بی، گڑا ما بغیر شوگر چاہی آرڈر دات و ہمے چاہی تیار کت مارا دات اور باز وش۔ السلام علیکم گلیں چاروکاں، من گو ولاگ ہم ہمدا چہ ختم کناں، بلے دیما پدا جان، پدا بلوچ۔ چونے، جوڑے، رڈے، وشے، برابرے۔ یوٹیوب بلائیں بھائی۔ اچھی دوئے یک جاگہ، یک جاگہ ناصر آباد۔ ناصر آباد۔ اور ما چلو، پدا جانے ہوں، چینل سبسکرائب کریں، پدا بلوچ نام سرا باز وشیں ویڈیو بنانی، کراچی بھائی بلوچی ہرچ ویڈیو ہستیں، زبردستیں، زبردستیں ویڈیو بنانی شما واسطہ۔ یعنی چل چیچ تکلیفی کا تکلیفی بیچارے۔ او بھائی سبسکرائبران واسطہ، اچھا۔ اچھا، سبسکرائبران بچار چچو تکلیفی کشی سبسکرائبران واسطہ، بھائی کیمرہ بگر بدار، ادا بھائی سسٹم۔ چا کراچی ءَ چہ کے بھائی شما واسطہ، ہاں؟ شما کراچی ءَ شما واسطہ کہتے ہیں بھائی بلوچستان سفراں شمارا پیش داری، شمارا کراچی ءَ پیش داری، کراچی کنڈ کنڈ انچی جگہ بلوچ شت نکناں، مئے علاقہ نزاناں بھائی، پدا شمارا وڑ وڑا ترینی بھائی، پدا اے چینل سبسکرائب اور لائک اور کمنٹ پلیز بکنے۔ ہرچی منی سبسکرائبر ہیں پدا بلوچ۔ اگر شما نزانتے شمارا انچو گشانے FIDA BLOCH۔ او، بلوچ، بلوچ شما درو زانے۔ ہاں۔ و ہر کجا وتی خیال بدارے گو منی ولاگ ہم ہمدا چہ ختم کنا۔ تو پدا جانا اور انجوائے کنا اور موسم ہے۔ او، موسم ہے بھائی، اور موسم ہے مرچی۔ سفر اتکے تا کہ آسیا آباد رستے اور آسیا آباد روڈ سر مسجد الحمدللہ من نماز ونتا اور ہور سعودی نشان۔ چیز زبردستی موسم ہے، اچھی بے انتہا زبردست، انچو وش۔ جمبر ہم چار، نودا ہم چارے۔ اور ما چوشیں دیم پہ لوگا روگن۔ اور ما یک جاگہ چوشیں نہ سوچتا کہ مارا اور ہچ، یعنی مارا لازم، یعنی اور یک جاگہ انچو مسینی، انچو مسینی، الحمدللہ۔ پوری سفر گوست، اللہ شکر بو۔ یعنی یک جاگہ ما ہر جاگہ درات کہ آ جاگہ اللہ پاکا، یعنی وشی فرماتا چیا، ما ہر جاگہ شتگی، اور وتی مثال حفاظت دعا، اور وتی سفر دعا، وانا کتگ و دراتکی اللہ نام توکل کتا، اللہ نام۔ ہر کجائے در کائے، ہر وقت ہر سفر چہ تی چیز دراتکے، تی اللہ یاد بکنے، اور دعا بلوٹے آتے با، اور تی نماز پنچ وقت بوانے، انشاءاللہ سفر آسانی بیتے۔